السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سلامت رکھے۔ ہک تاں طبیعت ٹھیک کونی، نزلہ، زکام، بخار، اس واسطے کل ویڈیو نہ بݨا سڳا۔ اڄ دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیا میں۔ تو دوستو، جیڑھا اڄ 2 اپریل ہے، 2024۔ تو دوستو، اے ہفتہ پہلے دی ڳالھ ہے، ساݙے نال کروڑ لعل عیسن، ضلع لیہ شہر ہے۔ اتھاں راتیں 9 وڄ کے 15 منٹاں تے تھاݨے دے اتے، ون فائیو دے اتے عمران ناں دے بندے کال کیتی کہ ساݙے کول کندھی نشیب والے پاسے بھئی میݙے رقبے دے کول فائرنگ تھیندی پئی ہے تے کہیں دے چیخݨ چلاوݨ دا آواز وی آندا پئے۔ سرور صاحب جنہاں کال اٹینڈ کیتی، او دستی موقع تے پہنچے۔ اتھاں ڳئن تاں خون دے نشان پائے۔ انہاں خون دے نشاناں کوں ٹریس کریندے کریندے ڳئن ہک ٹٻے دے اتے، گڑھا جیڑھا ہے نا تازہ بند تھیا پیا۔ انہاں خون دے نشاناں دی نشاندہی کر کے تے او گڑھا کھودا ہے۔ اوندے وچوں ہک بندے دی ڈیڈ باڈی نکلی، بالکل نوجوان چھوہر، جیڑھا کروڑ لعل عیسن دا بوڑ محلے دا ہئی، وارڈ نمبر 13 دا، وقار حسین ولد وکی ولد خدا بخش ناں ہئی اوندا۔ او جیڑھلے اوکوں ٻاہر کڈھن نے، کوٹ ہی اوندا اتھائیں ہئی، کوٹ دے وچ اوندی شناخت تھئی ہے، موبائل ایندا کوٹ وچوں نکلے تے سی ڈی آر کڈھائی نے، دستی جیڑھا نا کال ڈیٹا جو چیک کیتا نے، تاں دستی جیڑھا نا پولیس آلا 2 گھنٹے دے اندر اندر اوندے قاتلاں کوں ٹریس کر گھدا ہے۔ مشہد، ٻیا ہئی رامیش، ٻیا ہئی غالباً شاہید یا ایویں کیویں ناں ہئی۔ تے اے ترے بندے، اے وی دوست ہن انہاں دے۔ پولیس آلا انہاں کوں اریسٹ کیتا ہے۔ اس توں بعد انہاں اقرار جرم کیتا ہے بھئی واقعی اساں مارا ہے۔ ساݙا کجھ ݙیہاڑے پہلے تنازعہ تھیا ہئی، ساݙا کہیں مسئلے تے جھڳڑا تھیا ہئی، اساں اس واسطے رنجش گھدی ودے ہاسے۔ پنج فائر اس کوں مختلف جائیں دے اتے مارے نے، جیندے نال او اللہ کوں پیارا تھی ڳئے، شہید تھی ڳئے۔ یار، ماہ رمضان دے وچ ہک نوجوان کوں موت دے گھاٹ اتار ݙتا ڳئے۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے۔ ہݨ او گھر ہی ڳیا جنہاں دے اے ترے ڈھکے ویسن، انہاں دے والدین واسطے تاں پریشانی ہے۔ اللہ پاک انہاں کوں حق سمجھاوے یار۔ پتہ نہیں ساݙا معاشرہ کیڑھے پاسے ٹر پئے یار۔ بالکل نوجوان، ذرا قوت برداشت کونی، معمولی ڳالھ ہوئے فائر کر لیندے۔ ہݨ اوندے تے پنج فائر کیتے نے، آلۂ قتل ہی برآمد تھی ڳئے، اقرار جرم ہی تھی ڳئے۔ ہݨ ݙسو بھئی، اگر سزائے موت نہ تھیوے تاں عمر قید تے ہے ہی ہے نا۔ جیڑھے پچھلے فیساں بھریسن، وکیلاں دیاں خرچے کریسن، کمر ترٹ ویندی۔ تے جیڑھا غریب لڳا ڳئے دنیا جہان توں، اللہ پاک اوکوں غریق رحمت کرے، اللہ پاک اوندے ورثاء کوں صبر و جمیل عطا فرماوے، تے اللہ پاک اوندی آوݨ آلیاں اڳوں دیاں منزلاں آسان فرماوے۔ او تاں زندگی توں لڳا ڳئے نا۔ کتنے ارمان گھن کے اے دنیا تے آیا ہئی تے کتنے ارماناں سمیت او لڳا ڳئے۔ والدین دے کتنے ارمان ہوسن یار۔ مہربانی کرو یار، نوجوان نسل، کوئی تھوڑا جتنا صبر و تحمل دا مظاہرہ کرو۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ ایہی اڄ دی کہاݨی۔ تے کل وت انشاءاللہ دوستو کہیں نویں کہاݨی دے نال حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔